السلام علیکم۔ اشفاق احمد اسہ کسہ اس بنفک، پائک، پائے ننا اسکول نا ہیڈ ماسٹر اسہ انگریز اس ئس، ہرا وخت آ کہ کس اونا دفتر اٹی ہناکہ تو ہیڈ ماسٹر اودے پاریکہ دروازہ ءِ بند کر۔ بھاز آک آفس اٹی بسرہ تو ولدا اوفتے دروازہ ءِ بند کننگ کہ واپس مروئی مسکہ، اوفک ہنارہ دروازہ ءِ بند کرہ۔ اشفاق احمد پارے، پائے کنے ہیڈ ماسٹر نا دا عادت آن بھاز چڑ ئس، کنے بھاز بد بسکہ۔ اشفاق احمد پائے کہ دا نیام اٹی اسہ بھاز بھلو عرصہ اس گدرینگا، داسہ ای پروفیسر جوڑ مسٹ اور روم آ ہناٹ۔ اوڑے ہرا مکان اٹی نن رہینگانہ، اونا مالک مکان اسہ نیاڑی اس ئس ہراکہ درزی گری نا کاریم کریکہ۔ اوم ہیڈ ماسٹر آنبار ہرا وخت آ کہ کس اراٹی تہ ہناکہ تو فوراً پاریکہ دروازہ ءِ بند کر۔ اشفاق احمد پارے، دا ہیت آن کنے چنکی آن چڑ ئس۔ داسہ دا نیاڑی نا ہم زبان آن دا ہیت ءِ بنگٹہ تو کنے بھاز بد لگاکہ۔ اسہ دے ئس ای مالک مکان ءِ پاریٹ کہ دروازہ ملوک مرے تو انت مریک؟ مالک مکان او وخت آ پچ گنڈاکہ۔ او کنے تینا رہی آ تولفے پارے، دروازہ بند کننگ آن ننا دا فلسفہ اف کہ دروازہ ملوک مرے تو یخ تہٹی بریک یا جانور اس اراٹی پترینگک۔ ننا فلسفہ داڑان بھاز مختلف ءِ۔ نن تینا چنا تا چنکی ٹی دا ذہن اٹی شاغنہ کہ داسہ نم ماضی آن حال اٹی قدم تخانورے، نم حال اٹی موجود ارے۔ اگہ نما وجود اٹی ماضی نا دروازہ ملوک مس تو نم وار وار ماضی نا کنڈا ہریرے۔ نما کل آ توجہ ماضی آ مریک۔ نمے مستقبل اٹی ملوک آ دروازہ غاک نظر بفسہ۔ شاید اشفاق احمد نا پاننگ نا مطلب دادے کہ اگہ انسان ماضی نا ناکامی، ناخوشگوار حالات، رنجش یا ناکامی تا بوجھ ءِ ہرفک تو او وار وار افسوس کیک۔ دا وجہ غان اونا نظر حال اٹی ملوک آ خوشی، کامیابی یا موقع غاتا دروازہ غاتا کنڈا ہنپک۔ دن آ بندغ پریشانی و مایوسی ٹی تینا دے تے گدریفک۔ ہرا بندغ تینا وجود آن ناخوشگوار انگا ماضی نا دروازہ ءِ بند کیک، اونا دھیان حال اٹی مریک۔ داکان بیدس اودے مستقبل اٹی کامیابی، خوشی یا بروک انگا خوشگوار انگا موقع غاتا دروازہ غاک نظر بریرہ، ہراکہ اونا منتظر ءُ۔ دنکہ جاپان آ ایٹم بمب خسنگا، داکان پد ہم جاپانی قوم ماضی نا تباہی ءِ تینکن رکاوٹ سمجھتوے۔ دانا نتیجہ دا مس کہ اینو جاپان نا شمار ترقی یافتہ قوم آتیٹی مریک۔